جٿي ڪٿي سامان اڇلائي ٿا ڇڏن. هلو هلو. پٽ گهر جو ڪم ڪار ڪيو اٿئي؟ ها جيجي ڪيان ٿي. رليون اونئن ئي پيون آهن، وڇائي ڇڏين ها. هاڻي ته هڏ به جواب ڏئي ويا آهن. هاء هاء. جوانيء ۾ جڏهن ارهه زورهه رهنداسين ته راتو رات پڪي تان وڃي چوري ڪري موٽي اينداسين. مجال آ جو گڏو رتيء برابر به ڪرڪي. هاڻي ته وک به ڪانه کنئي ٿي. رڳو نوري جي دڪان تان ٿي موٽيو آهيان ته ساهه ئي نڪتو ٿو وڃي. امان سدوري، بابا پاڻي ته پيار. هائو ابل. هچارا، توکي به مان چيم صبح سان ته سمهي آرام ڪر، ڇڏ نوري جي حوالن کان، پر تنهنجو به ڊراڙن کان سواء هانء ٿو ڦاٽي. ٻڌ، جيستائين تون به پنهنجي وهي جي سرهيون نه ٻڌائين، توکي به ماني هضم ڪونه ٿي ٿئي. اڙي ڀاڳن ڀري، هاڻي وڃي اهي ڊاڙيون ته رهيون آهن، سي به نه ٿي سهين. جيجي، ڇو ٿي ابل تي هلائون ڪرين؟ منهنجو ابل ته هاڻي به شاهزور آ، شاهزور. خبر اٿئي، اهڙي عقل جي ڪرائي کان پڪڙي ته ڇڏائي ڪونه سگهيس. ها ها خبر آ. ائين ڪجانء امان، تون ئي ڪو منهنجي واهر ڪر. رڳو پنهنجي پٽ جو پاسو وٺيون بيٺي آ، جيڪو چاوڙيء ۾ ويٺو شمل ميراليء جا ڪلام ۽ عمراڻي جا ڳائي ٿو ويٺو. چاوڙيء ۾ به ڪلام بهادر ڳائيندا آهن، ڪو ڀاڙيا ڀتيا ڪونه ڳائيندا آهن. اهو، اهو تنهنجو پٽ بهادر؟ اڙي سدوري ماء، توکي خبر آهي، تو واري انهيء پٽ کي پهريان سچو لڳڻ سان ئي نه سڀ چوريون باسي ويٺو ٿي. اي الله، چئبو ته منهنجي پٽ کي ايڏو ڪٽيو اٿن. نه نه، بس ويهاري بسريون ڀوري ٿا کارائينس. سدوري ماء، توکي ته خبر آ، اهي پوليس وارا نئين چور سان ڪهڙي تعدي ڪندا آهن، هان؟ پر هڪ ڳالهه اٿئي، يا ته پٽ هين چوري ڇڏي توبهان ڪري ويهندوئي، يا ته ٽاپ جو مون وانگر چور خان، ها. ۽ چئبو ته منهنجي لاڏلي پٽ کي مون ليٽائي ليٽائي ماريو آ. ليٽائي ليٽائي اصلي اونڌو ٽنگي ڪٽيو اٿنس. جيجي ابل ڇو ٿا جيجي کي پٽايو؟ جيجي ابل ته توکي هروڀرو ٿو پٽائي. مون کي خبر آهي ته ابل سوير اٿيو ان ڪري هو جو رئيس جي سفارش تي ادل کي ڇڏائي اچي. نه پٽ، هن اچاري کان اهو ڪٿي ٿو پڄي. اهو ته ويو هوندو موئي نوري جي هٽ تي، ٻيو وري ڇا؟ ابل، هاڻي کڻي پيرائتي ڳالهه ٻڌاء. بس هاڻي بس، روئڻ ڇڏ. ڪجهه ڪونه ٿيو آ تنهنجي پٽ کي. نئون بنو لڳو ويٺو ٿي چاپڙ ۾. اڃا چار لاٺيئڙا ويٺا زور ٿا ڏين مهانڊي کي. ها. زور؟ ٻيو نه ته آخر پٽ ڪنهن جو آ؟ هاڻي ٺهيو ٺهيو، پٽ ڪنهن جو آ؟ مون کي به خبر آ تنهنجي ڪٺاڙا به اچي ڪا ٻي سيڪندي هئي نه. ها ڪري ڇا ٿي؟ ها اڙي پٽ جي ڪري مڙس جي ڪچي ٿي ڪرين؟ واقعي ابل؟ ها تون به ماء جي سائيڊ بيهه ڀلا. چري. توکي ته کلڻ ٿو اچي مون کي روئڻ ٿو اچي خبر ئي ناهي ته منهنجو پٽ ڪهڙي حال ۾ هوندو. ابل ڀلا ادل ڪڏهن ايندو؟ امان دعا ڪريس. ڪمدار ويو اٿس وٺڻ. سدوري پٽ، ٿانء ملي وٺ. مون کان ته هاڻي گهر جو ڪم ڪونه ٿو پڄي. باهه جي ڄر اصل ساڙي ٿي ساڙي. هائو جيجي مليان ٿي. جيجي خبر آ منهنجو ادل ايندو نه ته مان غازيء تي گيهه جو ڏيئو ٻاريندس. ها. ها امان، ڀاء جي لاء دعا گهر ته خير سان موٽي اچي. غازي، تون لڄپال آن. منهنجي لڄ جو رکوالو منهنجو سهڻو عدل ورائي ڏي. الائي منهنجو ڀاء ڪڏهن ايندو. امان سدوري، هوڏانهن ڏس، غازيء تنهنجي پهچي هئي. اي مان صدقو وڃان، منهنجو پٽ آيو آ، مان صدقو وڃان پنهنجي باس لال باس کان. شل ڪوسو واء نه لڳي. پٽ. امان. نڀاڳن اوکو ته ڪونه رکيو هئي. ڇو پريشان آ امان؟ ها مان اچي ويو آهيان، مان اچي ويو آهيان، خوش آهيان امان. ادل خوش ته آهين؟ ها خوش آهيان. ابا ڀيڻين تو لاء باس باسي آ. چئي پئي ته ادو ڇٽي ايندو ته غازيء تي سچي گيهه جا وڃي ڏيئا ٻاريندس. هنن رنن کي ٻيو ڪهڙو ڪم؟ وطن ٻاهر نڪرڻ جا وجهه ڳولينديون. ڪونهي ڪنهن به ڏيئي ٻيئي ٻارڻ جي ضرورت. هل، هل اندر هلي منهنجي لاء اندر وڇاء ته مان آرام ڪيان. چاوڙيء ۾ مڇرن سمهڻ ئي ناهي ڏنو. ها سدوري ڌي، وڃ ڀاء جي لاء سهڻي ٽڪ جي الي وڇاء. ها جي. هل، هل اندر وڇاء. بابا. تو وارو پڳ مٽ يار خيرو ٻروچ سلام پيو ڏئي. مالڪم السلام مالڪم السلام پر اهو توکي مليو ڪٿي؟ پوليس وٺي آئي هيس، چاوڙيء ۾ مون سان گڏ بند هو، پٽ جي عيوضي ۾ وٺي آياس. ائين نه، مطلب ته هن به مون جيان پنهنجي پٽ کي ساڳي ڪرت ڏاتو آ. ميارون پيو ڏئي بابا. چئي پيو ته صفا اصلي منهن ڏيکارڻ کان ئي هليو ويو آ. هاء هاء ڇا ته ڏينهن هوندا ها. ٻئي گڏجي وارداتون ڪندا هئاسين. ڀاڳيو اٿيو ناهي ۽ هن جي ٻي هٿياڙي لٺ هن جي ڪياڙي ۾ لڳي ناهي. همراهه بغير دانهن جي ڍيري، ها سائين. امان. جي پٽ. پاڻيء جو وٽو ته پيار. ها ها. مومل ڌيء، تون اچي وئين نه؟ ويهه بابا ويهه ويهه، هل ويهه. اچ اچ مومل ڌيء، خير سان آئي آن نه؟ چاچي، هو امان کي نه. ها، ڇا ٿيو ادي خيريء کي؟ امان تي نه جن آيو آ، حالت ڏاڍي خراب اٿس. اڙي، سدوري ڌيء، او سدوري ڌيء، او سدوري منهنجو هيڏو برقعو ته کڻي اچجانء. ها جيجي اچان ٿي. اچ اچ جلدي اچ پٽ. پٽ جلدي اچ. اونئين ته خير لڳو پيو آ نه گهر ۾. ها. سڀ خوش آهن نه. اچ جيجي برقعو. مومل ڀلي ڪري آئي آن. گهڻن ڏينهن کان پوء اسان جي گهر آئي آهين. سڌوري ڌيء، مان وڃائيندي چاچي جي گهر. ادي خيريء تي فقير آيو آ. وڃي ڦيڻو پڙهانس. ائي اهو موهه جن به الائي ڪڏهن چاچي جي جند ڇڏيندو. اڙي پٽ ائين نه چئبو آ. اونهين به چاچين جو جن جيڪو آهي نه الله جو پوتل فقير آهي. انهن جي شان ۾ گستاخي ناهي ڪبي. هل پٽ هلون. هليا هليا هليا. جيجي مومل مون وٽ ترسندي. چڱو ٺيڪ آ پوء ائين ڪجانء گهر جو خيال رکجانء. هائو. پٽ تون به ڪنهن سان نه آڻي وڙهجانء خدا کي مڃجانء. هاڻي نظر ايندو نه ڇا. ادا تنهنجو هنڌ وڇائي ڇڏيو اٿم. اچڙي وي. سدوري. جي ادا. تون نه اندران منهنجي لاء وڃ ته منهنجو پسٽل پيو ٿي ته کڻي اچ. تون وي مان پسٽل کڻي ٿي اچان. وي. مومل خوش ته آهين نه؟ ها. ٻڌ، مون سان ملڻ آئي هئين نه؟ نه ها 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 ها. اچ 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 هيڏي منهنجي ڀرسان ويهه. آ ڇو آ نه اٿي آ نه مان ئي ٿو اچان ڀلا. نه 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 ويجهو نه اچجانء. ڇو؟ سدوري. سدوري؟ چڱو ڀلا ڳالهاء ته سهي نه. ويهه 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 ويهه. ڇا ڳالهايان؟ ڪجهه به ڪجهه به ڳالهاء. ڪجهه به ڪجهه به ڇا؟ مون سان ياري رکندينء؟ ها؟ سس، مان مان سدوري ڏي ويندس. ائين وري ڪيئن؟ ٻڌ، تون مون سان ويهڻ کان لارائيندي ڇو آن؟ ويهڻ کان نه، توکان لارائيندي آن. ڇو؟ مان ڪو توکي کائي ويندس ڇا؟ مان تنهنجو سئوٽ آهيان، سئوٽ، ڊڄ نه. ان کان ئي ته ڀؤ ٿو ٿئي. سدوري. ادل، سئوٽ ته ڪيترائي ڀيرا تنهنجو پڇڻ لاء آئي هئي. ها پر تون نه، تون وڃ منهنجا ڪپڙا استري ڪر، هل وڃ. اهي ته ڪڏهن ڪن ٿيل آهن. ٿيل آهن؟ ها. ڪهڙا؟ او اڇا. اڇا؟ نه نه اڇا نه کپن، هو وڃي ڪارا ڪپڙا منهنجا استري ڪر، هل هل. اهي به ٿيل آهن. اچڙي پاڻ اندر هلي ڪچهري ٿي ڪيون. سدوري. ها ادا. چيم جو ته ٿيل آهن ڪپڙا استري. مون کي سئوٽ سان ڪجهه خلاصو ڳالهائڻو آهي. چيم نه تون اندر هل. ته ڳالهايو نه، مان ڪا توهان جي زبان پڪڙي آهي ڇا؟ چيم نه ته نه. تنهنجي منهن تي نه. هل اندر. چڱو. سدوري. مان ڇا ڪيان، سوٽ پڪڙيو، وڃان ٿي. مان ڇا پڇيومانء؟ ڇا پڇئي؟ مون سان ياري رکندينء؟